جو راديو أول راديو ديجيتال في الجزائر. تابعونا على الابليكاسيون ديالنا جو راديو وعلى الموقع الإلكتروني www.jo.radio. وأنا أول عاشقتك يا سمير تومي حاضر معنا. صباح الخير سمير. خليتي لي ما نقول والله غير يعني من القلب يا سمير. جو سوي تري كونطون. دابور سي اون بروميير عندكم هنايا. بروميير fois راني عندكم هنا في جو. Ça me fait vraiment plaisir de se retrouver parmi cette ambiance fraîche هنايا. Il y a une fraîcheur de jeunesse et tout, donc je trouve que vous avez une ambiance agréable. J'ai l'habitude de vous suivre sur les réseaux. Et ben je suis très content d'être parmi vous اليوم الصباح هذه. Et Inch'Allah on va passer un petit moment agréable. ان شاء الله يا رب. ما عندناش فيها شك هذا الشيء هذا. وعلى بالكم سميره وجانا بديمي ما شاء الله خلعني نقطو يا خا سمير سخانه عظيم وراي برا. شوفي هاد الايامات راه خلاص دخل ربيع تو دونك رانا نشوفوا بلي كومام سي فري كو حنا ماذا بينا لو كنت يطيح الشتاء اكزاكتومون بزوان دو وي ما شبعناهاش ان شاء الله يقولوا بالك سافا روبروندر مي جو ربيعي سي دو تري تري بيل جورني دونك on profite. Oui, exactement. تاع التحواس وتاع الخرجات. Exactement. Heureusement qu'on a ça. Exactement. Alors, سمير يعني قبل ما نهضروا على كامل واش صرا ولا واش درت في هاد لا بيريود تاع كورونا، حبيت نرجع لاول ايفينمون اللي درتو. يعني انت اول واحد درت ان ايفينمون ديجيتال في عهد الكورونا ودار ان بوز كبير. انت والمصمم كريم اكروف اللي نحييه صح؟ شوفي هاد ليدي سيتي دابور لا بروميير اللي دارت لو كونسيبت هاد اللي دارت دابور يندار انا جو لي في depuis quelque temps يديروه sur بلا bien sûr les gens travaillent sur les plateformes en ce moment. Il y en a toujours نقول لهم بلي راني en ce moment c'est عهد les réseaux sociaux, c'est l'ère de la com, c'est les gens donc en ce moment corona ou pas corona on est obligé de passer par les plateformes par le digital. Et puis la première اللي دارتو c'était la Borsali اللي دارت la Nouba تاعها l'entrée au Nouba au mois de septembre dans un concept Nouba. L'idée elle est la même toujours نقول لهم mais حنا درنا un concept واحد اخر. On a ramené un peu une ambiance واحده اخرى parce que qui est le profil musical un peu de Samer Toumi. Bien que j'ai une formation classique mais de par mon expérience je suis beaucoup plus dans la variété. Donc درنا une ambiance festive. Donc درنا un peu quelques styles هكذايا في le spectacle, le concert, les derniers. Donc et puis j'ai pensé, pourquoi ne pas me faire accompagner par la tenue traditionnelle. Donc j'ai fait appel à Karim Akrouf, que je salue. D'abord Karim c'est un ami, et puis il fait quand même, il a sa propre touche. Karim quand même, Allah يبارك عليه. Donc on a fait quelque chose de bien, on a bien médiatisé, on a eu un feedback, Allah يبارك, machallah, les gens ont aimé. Et puis vu le vide اللي كاين sur le désert artistique en ce moment, donc ça a donné quand même, il y a eu un bon retour. Exactement. الله يبارك الله يبارك. صح انت en tant que musicien في une performance هكذا digital sur les plateformes تاعك، est-ce que تقدر تعاود تلقى هذاك le même plaisir que اللي تلقاه sur scène؟ شوف احنا l'essentiel on est là, on donne, mais ça ne remplace jamais un live, ça ne remplace jamais un public qui est en face de toi. La chaleur du public on peut pas remplacer. Oui. C'est pas possible. C'est vrai que on est toujours dans le virtuel, on est toujours derrière un écran. Mais l'ambiance, parce que l'artiste c'est quoi l'artiste il respire ce public. L'artiste il vit avec ce public. Il reçoit ces ondes. Donc, c'est à partir de ce qu'il reçoit qu'il peut donner. Donc, l'artiste, il vit avec le public. C'est pas possible. On ne peut jamais remplacer un vrai live. Mais à défaut, on est obligé d'être là, on est obligé d'exister à travers ces concerts. يعني كيفاش يقولوا سي لا موان دي شوز. ايماجين كو انت ما بنتش كامل في هذاك يعني في عام الكورونا ساجون كو بزاف لي زارتيست اللي خرجوا دي كليب وخرجوا اغنيات في هذا العام هذا الطبعه كانت ناجحه بامتياز. يعني كانت فريمون درتوا ان بوز كبير كاع لي ريزو كانوا يهضروا عليها ايتو. اسكو علاش ما خممتوش تزيدوا ديروا واحده اخرى فيكو طورت الحاله كمان صافي 4 موا ملي درتوها هكذاك 4-5 موا. مي ديري في بالك باللي باش ديري ان كونسير ديجيتال il faut des moyens. Oui, il faut des gens derrière ça. Il faut de l'argent, surtout un sponsor. Et puis les sponsors اليوم راهم مليح غدوه il est au même niveau de تاع كامل الناس ils sont en crise.
دونك بروبابلمون بالك اليوم يعاونك غدوه يقول لك صبر عليا شويه. دونك حنا ماذا بينا كل سمانه نديروا ان كونسير ديجيتال. مي يفو دي مويان يفو الانسان يدير حاجه ويدير حاجه بيان. يفو با جوست اكزيستي قال انا درنا لك اون بو توجور اترافير ان تليفون نديروا تليفون لايف بو فير ان بتي لايف مي سا نرومبلاس جامي حاجه يعني ان كونسيبت bien étudié et tout الانسان يوجد له bien. Mais tout ça, ça nécessite des moyens parce qu'il y avait quand même, techniquement, il y avait des moyens, il y avait des caméras, il y avait de la lumière, il y avait du son, il y avait l'endroit qui était important. Donc tout était là. Et tout ça, ça nécessite des moyens. Exactement. كان فندق جميل جدا Oui, يعني exactement. خدمتوا على كلش vraiment bravo. Qui était un partenaire, alhamdoulilah. D'ailleurs, c'était une première chez eux. Donc, parce que maintenant, je vous appelais là, c'était quelques mois juste avant la crise sanitaire. Donc, ils nous ont très très bien reçus. On a tout ce qu'il faut, que je remercie aussi. Ça reste un très bel endroit. Inch'Allah, ça sera aussi pour d'autres artistes. Inch'Allah. De toute manière, pendant ou après, on est censé à travailler dans ces plateformes. Exactement. حنايا شفنا لا بيريود تاع الكورونا هذه لا يو اون انفلونس تري ديفيرونت سا ديبون دي زارتيست. كاين الناس اللي يقولوا لك اون سونتي نوتر انسبيراسيون سافيبليغ ثم ضعفت شويه. كاين اللي يقول لك عيينا بزاف موغالمون سيتي با سا. كاين دي زارتيست اللي لا يقول لك هاد لا بيريود خلاتنا نلقاو روحنا، خلاتنا نلقاو دو نوفيل سورت انسبيراسيون، خلاتنا نديرو دو نوفيل ريشيرش في الموسيقى تاعنا. انت كيفاش كانت الحاله عليك؟ كامل واش راك تقول كل حاجه في وقتها. Ça veut dire on a beau trouver de l'inspiration, mais après tout, il faut les présenter. Comment les présenter? Soit un concert digital, soit un concert live, direct. Donc, lazim, un après Corona. Et puis, on a beau l'inspiration, il faut une limite à tout. L'artiste a besoin de travailler aussi. Voilà. Donc, c'est vrai qu'on a eu notre temps. Des fois, surtout les gens qui bossent régulièrement et tout, donc ça devient une machine, ça devient une routine de travail aussi. Donc l'insan et puis il oublie un peu la recherche de musique, il oublie beaucoup de choses. Et puis c'est important de créer, c'est important de trouver de nouvelles sonorités, de nouveaux textes et tout pour باش الانسان يقعد توجور اجور. سي فري هاد لا بيريود هادو عطاتنا وقت باش الانسان يعاود يشوف يرجع نفسه دي زوتور جدد دي ميوزيك جدد دي تو سي بيان. مي هاد لا ماتيير il faut la présenter. Donc pour la présenter il faut exactement une plateforme que ce soit réel ou digital. Donc انت اللي البروميير تروك اللي دوكا توحشتو اسكو سي بلوتو الكونتاكت مع البوبليك في دي فيت دو مارياج ولا كونتاكت مع البوبليك سور سين؟ Le premier, c'est-à-dire que ça fait une très longue période ما عاودش لقيت البوبليك تاعك. شوف هما توحشونا وحنا توحشنا من برا في الزنقه يقول لك حنا ثاني توحشنا. قال لك ان شاء الله نعاودوا يحلوا لي صال دي فات. هذا لو كان انيفرسير تاع عمتي ان انيمال صغير قال لك يديروا له زرده. اكزاكتومون تيلمون توحشوا لامبيونس توحشوا الناس حبت فريمون ديفولي حبت. وي يا اون انغواس تيريبل لي جون. اكزاكتومون. Ça fait quand même عام plus qu'une année. Donc les gens, et puis malheureusement le plus pénalisé dans cette situation, c'est l'artiste. Ah oui. Exactement. Oui. Parce que le khidma تاعو nécessite un rassemblement. Exactement. Donc inchallah ça va rentrer dans l'ordre. كنا استقبلنا عدة يعني دي زارتيست اللي كانوا يعملوا في مجال يعني الأعراس تو قال لك ضررنا شوية. اوغوزمون بون كاين مداخيل سيرتو لي زارتيست اللي يخدموا خدمه اون باراليل. يعني باش نرجعوا برك للفنان والارتيست سمير تومي. اسكو يعني خممت انك تخرج فيديو كليب؟ اسكو خممت يعني ناهيك على انك انت ماشي معروف انك دير بزاف لي فيديو كليب صح؟ انا ما براتيكمون جي في دون ما في حياتي كامل درتهم دون مي ديبي. دون مي ديبي درت جو بونس 2 ou 3 كليب وما زدتش درت باسكو لا كاليتي ما عجبتنيش. انا عليك ما على باليش انا. C'est des clips les d'alhom ça fait très très longtemps, c'était des clips de la série. Donc il y avait pas cette jeunesse actuelle qui donc autour de moi je suis en train de voir des clips qui sont extraordinaires. Des jeunes talents qui ont vraiment du talent. Du talent, oui. Ce qui m'a en ce moment je suis en train de préparer un single. حصري عندنا. Voilà, je suis en train de préparer un single. Peut-être 2 titres, mais un single. Je suis en train de préparer. Et aussi je vais les clipper. Inch'Allah. En ce moment, c'est l'ère de l'image et tout, donc je suis obligé de faire quelque chose et d'investir sur ça.
ان شاء الله يسمع حدير 2 فيديو كليب اللي حين يخرجوا قداش ان 2 شاء الله تيتر مازال 2 تيتر مهم. ونبدا بوحده نبدا يعني تخرج وحده ومن بعد الدوزيام عندنا ببرين بيريود من بالك والله ليتي غير انا جامي نديرو وقت العمري داكور باسكو دير وقت ومن بعد تولي تخدم تجارة. فونكسيون داك الوقت ومن بعد دي فوا نو هو عليلو علاش الانسان هو يوجد روحه بعقله خير لا. كيف دير وقت العمرك دي فوا تو تيلمون ليميتي تولي لا بريسيبيتاسيون هذاك تو سور سيغتان شوز اكزاكتومون انا نطرح لك سؤال بطريقه واحده اخرى كاين بزاف لي زارتيست شغل اللي نقدروا نقولوا يحوسوا على لا بيريود اكزاكتومون اللي يطلع فيها لو شونجي نو سا نو ريان شوفي بكري كنا هكذا بكري في وقت ليديسيون باسكو سو مومون ليديسيون سو مومون لي مالاد دونك بكري في وقت كي كانت ليديسيون ولي برودوي يخرجوا كان عندنا برودوي ديفير ان برودوي ديدي حنا اللي نخدموا كاين برودوي ديفير يقدر يكونوا دي شانسون ا تكست دي شانسون اي تو وقبل ما يبدا الصيف اوبليجي نديروا اللايف تاع العرس نعم هكذا كانت الدور مي اون سو مومون خلاص الموسيقى تخرجيها في جانفي ولا في فيفري كي تحب تمشي تمشي سي كونت يا دو لا بيل ميوزيك فونكسيون ا تو مومون اكزاكتومون les temps ont changé donc il y a la communication a changé donc tout a changé et l'écoute a changé on peut écouter de la musique à tout moment حاجه شابه تمشي تمشي عليك وشنو هو الطابع اللي حتغنيه يعني واش حتكون style un peu du enfin un peu des textes un peu actuels هكذا يجدد et tout mais toujours dans mon profil hein donc الانسان faut pas نزعجوا الاذن اكزاكتومون نو مي جوستومون كيما قلت لنا كلش تبدل رانا في وقت من كلش تبدل وكاين تانيك بزاف دي جور ميوزيكو كي ايميرجي هنايا في الجزائر depuis d'ailleurs وي وي مي جوستومون بالك اسكو حسيت ان ريكول تاع الموسيقى الاندلسيه في ودن الناس pas du tout au contraire شوف انت اللي راك في ميدان الاعلام نورمالمون vous allez me confirmer باللي au contraire ces dernières années on a نشوفوا باللي y a une génération de jeunes il y a dans la quantité dans la qualité c'est-à-dire il y a des jeunes en ce moment qui s'intéressent à la musique andalouse روح شوف برك quand il y a un spectacle andalou qui est bien médiatisé parce que c'est important des fois الناس ما تسمعش بلي spectacles il y a de très beaux spectacles qui se passent quand il est bien médiatisé روح شوف le monde اللي كاين فما تحلكش بلاصه سي فري صح ما تحلكش بلاصه et puis quand on est lié à la tradition الحاجه اللي مجمع حاجه اللي تكون مرتبطه بالتقاليد ما تموتش سواء اغنيه اندلسيه ولا اغنيه شاويه ولا شعبي ولا بدوي ولا صحراوي ولا قبائلي هذه الاغنيه تاعنا اللي تثبت هويه تاعنا جامي تموت peut-être c'est des moments et puis en parallèle aussi on a une autre musique c'est des courants en ce moment on a chauffé des genres de musique là mais du jour au lendemain puis c'est ça il y a des jeunes un jeune aujourd'hui là c'est un adolescent de 14 ans 15 ans ما تقولش روح اسمع انت يا un texte تاع ساعه ونص donc يسمع لك probablement une musique actuelle وقد ما ينضج قد ما يكبر في عمره قد ما probablement il va changer de style en fonction de mais هاد la musique كل je pense كل وقت عنده وقته موسيقيا parlant musicalement parlant donc c'est et ça se passe comme ça je pense dans le monde entier انت ليك كيفاش نقدروا نحافظوا على الثقافه اسكو لازم نغارديو لي باس تاعها هيستوريك ولا اسكو لو رينوفيلمون لازم وي شوف كاين حوايج اللي ما نقدروش ندناو ليهم مي جو سوي بور لو تجديد certes mais ramener une fraîcheur عصرنا parce que c'est important باش انت pour capter un jeune avec حاجه de très ancien c'est pas évident donc il faut ramener une certaine fraîcheur sur l'ancienne et puis c'est comme ça qu'on peut capter une génération جديده et c'est une manière aussi de sauvegarder le patrimoine je trouve que c'est important de jouer là-dessus انا حبيت يعني نسقسيك على لو ستيل جديد اللي سمعنا به ولا اللي راهو داير حاله في مواقع التواصل الاجتماعي وخاصه يوتيوب ستيل زنقاوي واش رايك فيه سامر وي سي اون جو تروف سي اون شوفي انا رايي بزاف ناس باسكو لو فات اللي لقى هاد لو بوز عارفي بلي سي كيك شوز دو بيان هاد لو ستيل دو ميوزيك لقى صدى كبير باسكو عرفوا كيفاش je pense même le texte le texte il est important عرفوا كيفاش يوصلوا الميساج تاعهم à travers
à travers يعني كلمات يعني بيضاء عليه c'est le texte qui se enfin كيفاش يقولوا le langage اللي يفهموه كامل surtout la jeunesse surtout parce que la masse elle est dans la jeunesse c'est pour ça que القصيدة كبير avec une musique quand même entraînante de la belle musique est tout à fait normale donc رانا نشوفوا c'est pour ça qu'il y a eu اللي القصيدة كبير et puis je souhaite beaucoup de courage لهاد les jeunes هادو qui activent vraiment sur qui sont très à jour exactement oui شكون راك تبع فيهم زعما شكون راك او عجبك لو ستيل تاعو نقول لك حاجه شوفي انا لي برودكتور entre autres c'est des gens que je connais c'est mes amis l'arrangeur et tout mais باش نقول لك انا لي تيتر هكذا نسمعهم بصح ما نعرفش تاع من mais beaucoup de titres parce que نسمعهم sur les radios sur les plateformes et tout donc franchement donc عرفوا كيفاش يديروا لو سوكسي à travers des peut-être كلمه واحده عرفوا كيفاش يمشيوا الاغنيه تاعهم et tout et puis les titres نسمعهم ونعرفهم je vois qu'il y a كاين تجاوب كبير مع الجمهور اللي عندهم جمهور كبير مي باش نقول لك فلان يغني هذه ولا ماشي هذه ولا غير مي نعرف ابي بخي كاين ميلانو كاين باليرمو كاين فوالا كاين هاد لي نو هادوما اللي راني الليست الله يبارك حنايا سمير تومي اليوم حنا في جو راديو توجور عندنا لو سوجي دو جور تاعنا تسمى لو سوجي اللي يعيطوا عليه لي زوديتور يحكيوا لنا حكاياتهم ايتترا اليوم سوجي دو جور تاعنا كان اغرب اشاعه سمعتها على روحك يعني السيرك سمعت بزاف اشاعات على روحك سامر لا خديتني ودي بوف دونك شوف انا من الناس اللي ما نديرش حساب الاشاعات باسكو لو كان الانسان يدير بزاف الاشاعات يمرض ماشي غير يمرض هذاك النهار كامل كيما واحد غادي اخترق قال لي اني وليت ما نحلش لواحد لي ريزو قال لي وليت كل ما نحل لي ريزو ندوز لا جورني كحله سي اكزاكتومون باغي بور موا دونك جو مفي جامي اتونسيون ما ردش بالي كامل الاشاعات باسكو دير في بالك بلي كونت يا الاشاعات بوزيتيف او نيجاتيف سا فو دير تيكزيستي اكزاكتومون كيما كان والو اون تينيور لو مال اللي لا دونك جو بريفير يكونوا اشاعات كو ما يكونوش بصح كاين طلقوا عليك اشاعات باش نقدر نشفى لك على كاش اشاعات اللي ماركاتك فريمون ماركاتك قاعد تقول اسو بوان شغل والله انا شوفي كي نتفكر نقولها لك مي هكذا سور لو طا هكذا مانيش شافي عليها مي الاشاعات يون اي تالمون بزاف دي فوا انا جاب لي ربي فو با دوني ترو لهاد الاشاعات باسكو انا شو تري بوزيتيف نحب نهضر على الحاجه الايجابيه جو فو توجور بارلي دي سكي بوزيتيف بيرسونيلمون الاشاعات جو بونس اللي يهضر فيك بالمليح ولا بالقبيح عارفي بلي فوزات لا اي راك تكزيستي وراك مغزلهم سواء مليحه ولا ماشي مليحه دونك قلت لك دونك سا جين با مو جو تروك سي بوزيتيف اكزاكتومون الوغ سي سمير اليامات تاع رمضان مقرب ان شاء الله يدخل علينا بالصحه والهنا وعليك المثال ان شاء الله يا ربي اسكو طحت في كاش كاميرا كاشي بكل صراحه نقول لك الصح انا ما نبياوش ما نقولوش كونسيرت اسكو طحت ولا ما طحت شوفي هاد المره هاد العام ما طحت هاد المره كيفاش انا سي تري سامبل ايميسيون كنت حابه ندير لك كاميرا كاش انا ايميسيون ما نعرفهاش ما تروحش سي سامبل وفي الميليو تاعنا على بالك دي فا يبيعوا لك اكزاكتومون يبيعوا لك الاشاعه تمشي اسمها الهضره تمشي وي مي كاين حاجه كان كاميرا كاشي هادفه عندها ميساج عندها معنى سي لا بيرسون بلا ما تطيح بلانفيتي صح انا سي بور سا نقول لهم انايا دون لي بيي ديفلوبي جو بونس راهم حبسوا كاع الكاميرا كاشي هذه صح حبسوها جو تروف اوتور دو موا ماش حتى بيي ديفلوبي دارها دونك حنايا مونك ديدي ولا وشنو يجيبوا الانسان يقولوا كلمات عيانه وينرفيوه ويخلوه في حاله لا يرثى لها وبعد يقول لك فلان علاش سب وعلاش دار بوكو لو بروفوكي وبعد نولو دون دي سيتوياسيون بيك انا جو بونس تا مونك ديدي عاند يا خويا شوف الناس اللي راهم ولا عاند روح دوطخ بيي اللي داروهم يا كيلكو زاني سا سون اغريسي لا بيرسون يا دي سوجي تري فان لما تجرح الانسان وتقدر دير بها كاميرا كاشي ولا عاودوا لي يا اخي العزيز الحنين الماضي تاع الجزائر الله يرحمك يا الحاج رحيم وجماعته كانوا يديروا دي كاميرا كاشي لا كلاس بلا ما يضروا الانسان بلا ما يتجرحك وتضحك بلا ما يجيب لك لا بوليس بلا ما يجيب لك جو سي با كوا سون تاغريسي سون تو دير دي ميشانستي دونك جو بونس
الكاميرا كاشي اللي ما عندهاش ميساج بوزيتيف يفو مي اريتي. اكزاكتومون وي هذا هو يعني الشعار تاعنا. اريتي لو ماساكر. اكزاكتومون وي الشعار تاعنا لازم تكون الكاميرا كاشي هادفه هكذا باش المشاهد يستنفع منها. لا سينو كاريمون اليميني بروفيتي هذاك لو باساج ولا هذاك الاخر يفول دوني اون ايميسيون كي بو نو دوني حاجه اللي تفيد. اكزاكتومون حاجه اللي تفيد المجتمع. والله غير كنا سعداء جدا انك كنت حاضر معنا. بصح توعدنا قبل ما تخرج منا انه السينجل ولا لي دو سينجل حيكونوا حصريين عندنا ان شاء الله يا رب. ان شاء الله ربي ينورك ربي يعيشك وان شاء الله ماشي لا ديرنيير فوا. شكرا جزيلا وكل عام وانت بخير ان شاء الله يا رب. تصوب بالصحه والهنا. نوصلها للجميع بو نوز امي اوديتور اوديتريس نقول لهم رمضان مبارك وكل عام وانتم بخير ان شاء الله. ربي يعيشك ربي يخليك. شكرا جزيلا. يعطيك الصحة سمير تومي اللي كنت معنا. سمير تومي اللي راهو بالك لان دي غارديان دو طومبل كيما يقولوا تاع الموسيقى الأندلسية. À ce point quand même je suis un maillon où il y a beaucoup de gens et beaucoup d'artistes qui travaillent dans في هذا الميدان. énormément les سبقوني qui sont mes confrères سبقوني que je respecte beaucoup. Il y a une nouvelle génération que j'admire راهي جاية. Il faut vraiment les encourager. Moi, je trouve qu'il y a une de très belles voix ramjayin, que ce soit des voix féminines ou des voix masculines, ramjayin, et qui sont très actuelles. Musicalement, physiquement, sur le plan intellectuel. Qarine musiqa, et c'est ça la bonne nouvelle et la belle relève, c'est ça. عندنا طاقات ان شاء الله. احنا انتوكا احنا في شهر رمضان اللي راهو جاي ان شاء الله رايحين نستقبلوا هنايا في جو راديو جوستومون كيلكوزان دو سي جون طالون هذوما اللي يكونوا اصوات الغد. والله فطار باش يغنوا لنا ما حاجه شابه. انا قبل اسكو جو سي با في اسكو نقدروا نسمعوا هكا اكابيلا نخدموها اون بوتي اكابيلا مع صباح ربي مع لي زوديتور تاعنا باسكو على بالي حيزعفوا علينا وكان ما تغنيناش. شنو نغني لكم؟ واش نغني لكم؟ واش حبيت؟ رجعنا للعراس حفصه هكذا. زين اللي عطاك الله مثلو ما نلقاه ديما في بالي نار وليالي ما غابش ما راح به قلبي تجراح ما صبرش قلبي نصبر كيفاه زينك هولني خلاني مهول كيف ندير لالا كيفاش نعمل علاش هاد الباطل غير قوليلي علاش ملي راتك عيني ما صبرش خلاص. ولات العرس. والله ولات العرس. سامر اول عرس عيط لي تعيش يعني في قلبي العرس. شفتي راكي متوحشات والله غير متوحشه. كاع الناس متوحشين. انت ولات العرس وانا مول الباش نسرع. تدخل انتو يعطيك الصحة اللي كنت معنا. يعطيكم الصحة مستمعينا اللي تانيك تبعتوا الحصة كامل. كنا هنايا مع سمير تومي جوزنا تري تري بو مومون. يعطيك الصحة نسرين ميرسي بوكو على السورير هذا اللي كتجيبيه لنا كل يوم. غارديه بصح بيان سور لازم لا بون هيمور دائما معنا. وي بيان سور.